ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر تېلېۋىزىيەسىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. تور تېلېۋىزىيەسىنىڭ سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. بۈگۈن بىز قازاقىستان مۇتەخەسسىسىمىز ئېربول ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بارماقچى. ئېربول ئەپەندىم، قانىلىمىزغا خوش كەلدىڭىز. خوش كۆردۇق. تور تېلېۋىزىيە سۆھبەت پروگراممىمىزغا قەدەم تەشرىپ قىلغىنىڭىزنى قىزغىن قارشى ئالىمىز. خىتاي رەئىسى شى جىنپىڭ ئافرىقىدىكى زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ، بېيجىڭغا قايتماي، ئۇدۇل شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىگە چۈشكەن. بۇ نېمە ئۈچۈن؟ سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بۇ شىنجاڭدا، يەنى شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنىڭ، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ بۇ تاسادىپىي بىر يۈرگۈزۈپ قالغان سىياسەت ئەمەس. ئۇزۇن مۇددەتكە پىلانلىغان ئىستراتېگىيەلىك سىياسەت، يەرلىك مىللەتلەرنى يوق قىلىپ، پۈتكۈل خىتايدا بىرلا مىللەت ياساپ چىقىش پىلانى. يەرلىك مىللەتلەر بۇ يا مېنىڭ دەيدىغان بىرمۇ بىر ئادەم قالدۇرماي، بىراقلا شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭكى قىلىۋېلىش سىياسىتىنىڭ پىلانلىق يۈرگۈزۈلگەنلىكىنىڭ بىر كۆرۈنۈشى. شى جىنپىڭ بۇ قېتىم ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونومىيەلىك رايونىغا كېلىپ، ئۈرۈمچى شەھىرىگە كېلىپ، يول يورۇق بەرگەندىمۇ، بۇ مەركەزنىڭ، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى بۇ شىنجاڭ سىياسىتىنى تىپتىم قاتتىق قوللۇق بىلەن يۈرگۈزۈش، ھېچقاچان توختاپ قالماسلىق، مىللەتنى، يەرلىك مىللەتلەرنى، ئۇيغۇر، قازاق قاتارلىق يەرلىك مىللەتلەرنى بىراقلا يوق قىلىش ئىشىنى تېخىمۇ چوڭقۇر، تېز ئېلىپ بېرىشقا يول يورۇق بەردى. بۇ سىياسەتنىڭ ئەمدى يەنە قاتاڭ ئىجرا قىلىنىدىغانلىقىنىڭ كۆرۈنۈشى ھەم بۇلار ئۇزاق ۋاقىتقا مۆلچەرلەپ، پىلانلاپ قويغانلىقىنىڭ كۆرۈنۈشىدە. ئەمدى بۇندىن كېيىن بۇ 6-7 يىل يۈرگۈزدى بۇ لاگېرلارغا قامىدى، سولىدى، سوتلىدى، ئىچكىرى ئۆلكىلەرگە ئاپاردى، ئەمگەككە سالدى. شۇنداق بولسىمۇ، بۇ يەرلىك مىللەتلەرنى يوق قىلىۋېتەلمىدى. ئۇنداق بولۇشتىكى سەۋەب، ئۇ يەردىكى ئۇيغۇرلار ھەم قازاقلار مانا يېزىلاردا بىر يېزا تولۇق 99%، بەزى يېزىلاردا 100% ئۇيغۇر يا قازاق ئىگىلەيدىغان يېزىلار بار. مۇشۇنىڭ بىلەن خېلى ئۇلار ھازىرغىچە مىللەت سۈپىتىنى ساقلاپ تۇرۇۋاتىدۇ. مۇشۇ كۆرۈنۈشنى بىراقلا يوقلا قىلىپ، بۇ يەردە ھەممىسى بىرلا كاللىدا ئويلايدىغان، بىرلا مىللەت سۈپىتىدە خىتايلارنىڭ جۇڭخۇا مىللىتى دەيدىغان. ئاشۇ ۋاقتىدا بۇلار ھەممە پىلانلىرىنى ئىشقا ئاشۇرۇپ بولغان بولىدۇ. شىنجاڭنىڭ پارتىيە كومىتېتىنىڭ بىرىنچى سېكرېتارى بولۇپ شېن شۈەنگو كەلگەن ۋاقتىدىمۇ، شېن شۈەنگو دېگەن، 新疆问题永久性解决 دېگەن. بۇ دېگەن مەڭگۈلۈك، شىنجاڭ مەسىلىسىنى مەڭگۈلۈك يېشىش دېگەن. مەڭگۈلۈك قانداق ۋاقىتتا يېشىلىدۇ؟ ئەشەدە يەرلىك مىللەت ما يە مېنىڭ، بۇ مېنىڭ يېرىم دېگەننى ئويلايدىغان بىرمۇ بىر ئادەم قالمىغان ۋاقتىدا، ھەممە مىللەت بىر تىلدا سۆزلەيدىغان، بىر ئوي بىلەن ئويلايدىغان بىر مىللەتكە ئايلانغان ۋاقتىدا شىنجاڭ مەسىلىسىنى بۇلار يېشىپ بولغان بولىدۇ. خوش، ئاشۇ ۋاقىتقىچە بۇلار ھېچقاچان توختاتماي ئىرقىي قىرغىنچىلىقنى داۋاملاشتۇرىدىغاننىڭ بەلگىسى بولدى بۇ شى جىنپىڭنىڭ كېلىپ قايتىشى. ئۈرۈمچىگە بارغاندىن كېيىن دەسلەپكى سۆزىدە ئۇيغۇرلار بىلەن بولغان مۇئامىلىدە تېخىمۇ قاتتىق بولۇشنى تەلەپ قىلغان. سىزچە ئۇ يەنە نېمە قىلماقچى؟ يۇقىرىدىكى سۆزۈمدىمۇ دېدىم، ئەمدى بۇ مىللەتنى بىراقلا يوق قىلماقچى. بىراقلا ھېچقانداق ئۇيغۇر تىلىمۇ قالمايدۇ، ئۇيغۇرچە سۆزلەيدىغان ئادەممۇ قالمايدۇ، ئۇيغۇرچە ئويلايدىغان ئادەممۇ قالمايدىغان دەرىجىگە ئاپىرىۋەتمەكچى. بۇرۇن ئومۇمىي بىراق تۇتقۇن قىلغان بولسا، ئەمدى بۇ ئادەملەرنىڭ، بۇلار ئارخىۋىنى تۇرغۇزۇپ بولدى پالان يىلدىن بۇيان. ئەمدى ھېچقانداق مىللىي كۆز قارىشى يوق، ئاشۇنداق ئادەملەرگە ئايلاندۇرۇش ئۈچۈن تۇتقۇن قىلىشنى ھېچ ۋاقىت توختاتمايدۇ. بۇرۇنقىدەك ئومۇميۈزلۈك، بىراق تۇتقۇن قىلمىسىمۇ، ئادەملەرنى بۇلار دەرىجىگە بۆلۈپ-بۆلۈپ، تەربىيەلەشنى داۋاملاشتۇرىدۇ. بۇلارنىڭ مەقسىتى مۇشۇ. بىراقلا يوق قىلىۋېتىش مىللەتنى. شى رايوندىكى تۈركىي مىللەتلەرنىڭ ئېتىقاد قىلىدىغان ئىسلام دىنىنى خىتايلاشتۇرۇشنى داۋاملاشتۇرۇش كېرەكلىكىنى تەكىتلىگەن. ئاللىبۇرۇن خىتايلاشتۇرۇپ بولغان تۇرۇقلۇق يەنە نېمە مەقسەتكە يەتمەكچى؟ بۇلار بۇرۇن مۇشۇ دىنگە ئېتىقاد قىلغان ئادەملەرنى تەربىيەلەيمىز دەپ سولىغان بولسا، ئۇ ھازىر ئەمدى ئۇنداق ئادەملەر قالمىدىغۇ دىنغا ئېتىقاد قىلىدىغان. ئەمدى دىننى پايدىلىنىدىغان ۋاقتى كەلدى بۇلارنىڭ. مەلۇم دىن ئادەملىرىنى سۆزلىتىش ئارقىلىق، مۇشۇ ئادەملىرى بۇلارنىڭمۇ، بۇنىمۇ ئىرقىي قىرغىنچىلىققا پايدىلىنىدۇ دىننى. بۇلارنىڭ كۆزلەۋاتقىنى مۇشۇ. بۇرۇن دىننى يوقاتقان بولسا، ئەمدى دىننى پايدىلىنىدۇ ئۆز سىياسىتىغا. شۇنىڭغا دەۋاتقان گېپى ئۇ. ئىسلام دىنىنى خىتايلاشتۇرۇش دېگەن. شى جىنپىڭ دېموكراتىك دۆلەتلەر تەرىپىدىن ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى دەپ قارالغان ئاتالمىش شىنجاڭ سىياسىتىنى داۋاملاشتۇرۇش ئارقىلىق غەربكە جەڭ ئېلان قىلغان. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ بۇ ئالدىدا مانا 6-7 يىل يۈرگۈزۈپ باقتى. بۇنىڭدىن بۇ شى جىنپىڭغا بۇ ھېچقانداق يەردىن بىر قاتتىق قارشىلىق بولمىدى، ماندا دېگەندە. شۇنىڭغا بۇ داۋاملاشتۇرۇۋەتسە بولىدىغان ئىش ئوخشايدۇ دەپ، يەنە بىراقلا تۈگىتىۋېتىش پىلانلىرىنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. ھازىرغىچە پۈتكۈل دۇنيادا مۇشۇ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتقانلىقىنى بىلدى، ئاڭلىدى. بىراق ماندا قارشى تەدبىر ھېچ يەردىن كۆزگە كۆرۈنەرلىك، خىتاينىڭ يولىنى توسىدىغاندەك، خىتايغا بىر جازا يۈرگۈزىدىغاندەك ھېچقانداق تەدبىر ئېلىپ بېرىلمىدى. شۇنىڭ ئۈچۈن بۇلار يەنە داۋاملاشتۇرۇۋېرىدىغان بولدى. بۇنى ئىقتىسادىي مەنپەئەتنى بىرىنچى ئورۇنغا قويۇپ، جىق دۆلەتلەر خىتايغا ئوشۇق قارشىلىق قىلمايۋاتىدۇ. شۇنىڭ نېمىسىدىن، سەۋەبىدىن بۇلار يەنە يالغاشتۇرۇۋاتىدۇ سىياسەتلىرىنى. شى جىنپىڭ يەنە تېررورلۇققا قارشى تۇرۇشنى كۈچەيتىشنى تەلەپ قىپتۇ. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئۇ تېررورلۇق دېگەن ئەمدى بۇلار بۇرۇندىن باشلاپ، 49-يىلى شەرقىي تۈركىستاننى بىراقلا خىتاي كوممۇنىستىك پارتىيەسى ئۆز باشقۇرۇشىغا ئالغاندىن بۇيان، ھەرقانداق بىر ئۆزىنىڭ مەنپەئەتىنى، مىللىي مەنپەئەتنى كۆزدە تۇتۇپ قارشىلىق قىلغان ئىشنىڭ ھەممىسىنى بۇلار تېررورىست دەيدۇ. ئۆزلىرى بېسىپ كىرىدۇ، خەقنىڭ يېرىگە بېسىپ كىرىپ، خەقنى قۇل قىلىپ، مۇشۇنداق سىياسەتلەرنى يۈرگۈزۈۋېتىپ، يەنە بىرەر ئىككى ئېغىز گەپ بولسىمۇ، بىرەر ۋەقەلەر چىقسىمۇ، قارشىلىق بولسا، ئۇنىڭ بەزىلىرىنى ئۆزلىرى ئۇيۇشتۇرىدۇ. بەزىلىرى دە شۇنداق خەلقتە ئۇنداق قارشىلىق بولىدۇ. يا ئۆزىنىڭ بولغاندىكىن، ئۆزىنىڭ ماكانىدا ئولتۇرغان خەلق ئۇلارنىڭ قاتتىق سىياسىتىگە چىدىمىغان ۋاقتىدا بولىدىغان قارشىلىقلار بۇ. شۇنىڭ ھەممىسىنى بۇلار تېررورچىلىققا باغلايدۇ. بۇنىڭ بەرى تېررورلۇق ھەرىكەتلەر دەيدۇ-دە. ئەمدى بۇ شىنجاڭدا ھېچقانداق تېررورلۇق يوق، ھېچقانداق تېررورلۇق تەشكىلاتمۇ يوق. ئۇنىڭغا قارشىلىق قىلىدىغان ھازىر شەرقىي تۈركىستاننىڭ يەرلىك خەلقىدە ھېچقانداق ماغدۇر كۈچ يوق. ئۇ نەدىكى تېررورلۇقنى دەيدۇ ئۇ. ئۇ مانا چەت ئەلدىكى ئىش-قىمىلنىڭ ھەممىسىنى تېررورلۇق مۇشۇ ئىچكى ئادەملەر بىلەن سىرتتىكى ئادەملەرنىڭ بىرلەشكەن ئىشلىرى دەپ، پائالىيەتلەرنىڭ ھەممىسىنى تېررورلۇققا باغلاپ، ئۇنى بەزى دۆلەتلەرگە ئىقرار قىلغۇزۇپ، مۇشۇ ئارقىلىق يۈرگۈزمەكچىدە. بۇ تېررورلۇق دېگەن بىر بانا بۇ خىتايغا. ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزىدىغانغا. توغرا، توغرا. بۇرۇنقى يۈرگۈزگەن سىياسەتلىرىدە ھېچقانداق پەرق بولمايدۇ. شۇنى ئوخشاش داۋاملاشتۇرىدۇ. سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئاخىرىدا ئۇيغۇر تېلېۋىزىيەسىگە ۋاكالىتەن سۆھبىتىمىزنىڭ ياخشى ئېلىپ بېرىلىشى ئۈچۈن كۈچ چىقارغان ئېربول ئەپەندىمگە رەھمەت ئېيتىمەن. كۆرۈرمەنلەرگە ساق-سالامەتلىك تىلەيمەن. كېيىنكى ساندا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. رەھمەت.